ڪلهه به بئنڪ مان کنيم پئسا، بس ڳالهيون ٻاهر اڳيان نه پيون ته ٽي ڄڻا پستول کڻي رکيم. توهان گهڻا ڄڻا آهيو پاڻ ۾؟ اسين ٻه ڄڻا آهيون. ڪٿان ڪهڙي بئنڪ مان نڪتا آهيو؟ الحبيب مان. ڪيڏانهن پئسا کنيو پئي ويا؟ نيو سماٽ ڪانٽو تي. اڇا ڪٿي توهان اڳي اچي ورايون؟ هتي اروبا کان اڳيان. گهڻا ڄڻا هئا اهي؟ ٽي ڄڻا هئا. اڇا ڇا هئن؟ پستول هئن، ٻن کي هيلميٽ پاتل هو هڪڙي کي ماڪس هو. توهان سان گڏ جيڪو هو ان جو نالو ڇا آهي؟ ان جو مور شاهه نالو. مور شاهه. ٻيا ڪهڙي پاسي وري ڦر ڪري. ٻيا هن ڪٿي جا؟ جمال شاهه. ڇا ٿيو آ واقعو ڪيئن ٿيو آ؟ نالو ڇا مور شاهه. مور شاهه محراب شاهه اسين ٻئي گڏ آ. جي جي ڇا ٿيو ٿيا؟ اسان کان ڦر ٿي آ. گهڻي ڦر ٿي آ ڪيئن ٿي آ؟ ڪنهن ڦر ڪئي آ؟ ڦر الائي ڪنهن ڪئي آ باقي 125 تي اسان کي پويان مون کي ٻه پسٽل رکيائون. ها. ٻنهي همراهن تي. گهڻا ڄڻا هئا 125 تي؟ هئا ٽي. ۽ توهان ٻه ڄڻا هئا؟ اسين ٻه ڄڻا هئاسين. صحيح. انهن کي پسٽل رکيا هت هتان کان مون کي يڪو لڳا هليا مون کي چيو اهو پئسا ڏي مون چيو پئسا مان ڪونه ڏيندس پوء آخر بس اهو کڻي گهوڙو چاڙهيائون پوء اسان کي الائي هن لت هنئي الائي ڇا اسان جي گاڏي معنيٰ. گهڻا گهڻا پئسا هئا؟ 8 لک. 8 لک ڪٿان پئي کنيو آيو 8 لک؟ ها؟ ڪٿان پئي کنيو آيو 8 لک؟ ڪهڙي مان؟ يار نالو هي چڱو آهي هن پاسي آ ڪهڙي آ. بينڪ مان کڻي ڪيڏانهن ڳوٺ پئي ويا؟ ميزان ميزان. ميزان مان ڳوٺ پئي کنيو ويا؟ نه اسان هي ڪانٽي تي واپار. ڪانٽي تي ڪم تي واپار ڪندا آهيو. پوء ڪونه سڃاتا ڪونه پوليس کي اطلاع ڏنو آ پوليس کي اطلاع ڏنو آ جي. پوليس کي اطلاع ڏنو آ. هاڻي ويو آ ڇوڪرو. هاڻي ويو 125 تي ٻه ڄڻا ڪهڙي طرف ويا؟ ويا هيئن. مٿي سڪرنڊ طرف. سڪرنڊ طرف. ٺيڪ آ.